ساݙے پروگرام دے سٹوڈیو انجینئر ہن میاں عبدالرحمن فریدی سائیں، جیڑھی ساݙی آواز تے تصویر تہاݙے تک پہنچیندے پئن۔ اساں انہاں دے دلوں بجانوں تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں ساݙے تھل رنگ پروگرام دے فارمیٹ the پہلے توں پتہ ہے، ساݙا تھل رنگ پروگرام، ایندا فارمیٹ سرائیکی زبان و ادب تے تاریخ و ثقافت ہے۔ اور کوشش کریندے ہیں اساں کہ تھل دے وچ وسنیک جتنے وی قابل ترین شخصیات ہن، علم و ادب نال جڑے ہوئے، فنون لطیفہ نال جنہاں دی جڑت ہے، انہاں وچ شعراء ہن، ادیب ہن، نقاد ہن، دانشور ہن، پروفیسر ہن، جڳ سیاݨے ہن، فنکار ہن، انہاں کوں اساں اپݨے پروگرام وچ مدعو کریندے ہیں تے ساݙے مہمان خصوصی ہوندن۔ اڄ دی جیڑھی مہان شخصیت ساݙے تھل رنگ پروگرام دی مہمان ہے، انہاں دا تعارف ٻہوں پرے پرے تئیں وسیب وچ موجود ہے، محتاج تعارف شخصیت کائنی۔ اپݨی ذات وچ ہک انجمن ہن، تھل تے دامان دا خوبصورت حوالہ ہن، ڳانڈھا ہن۔ سرائیکی زبان و ادب، تاریخ و ثقافت دا گہرا مطالعہ رکھیندن۔ میݙی مراد ہے سائیں امین سہیل ملغانی سائیں، او ساݙے تھل رنگ سٹوڈیو وچ اڄ تشریف گھن آئن، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ سائیں مہربانی۔ سامعین تے ناظرین، جیویں جو میں پہلے تہاکوں ݙسے، ساݙے ایں پروگرام دی وساطت نال سوشل میڈیا نال جڑا ہویا ہر بندہ ایکوں ݙیہدا پئے۔ اور تساں اگر پروگرام وچ شامل تھیوݨا چاہو، ساݙے سائیں کنوں کوئی سوال کرݨا چاہو، تاں تساں اپݨا ناں لکھیسو، اپݨی جاہ دا ناں لکھیسو، تاں ساݙے پروگرام وچ شامل تھی ویسو، تہاݙا ناں شامل پروگرام تھیسی۔ ساݙا پروگرام فیس بک دے ذریعے لائیو تہاݙے تک پہنچدا پئے اور یوٹیوب دے ذریعے وی پہنچ ویسی۔ تاں اونویں جو میں جیویں ݙسے کہ نویں جیڑھا نوجوان ٻیٹھے، انہاں دے ڄاݨݨ سانگے اساں سائیں کنوں انہاں دا تعارف پچھسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دی خاندانی حیثیت، خاندانی تاریخی اہمیت، تاریخی پس منظر کیا ہے، اور سرائیکی زبان و ادب دے حوالے نال انہاں دا جیڑھے خدمات ہن، او اساں انہاں کنوں انشاءاللہ اڳاں تے ڳالھ مہاڑی پچھسوں۔ تے نالے انہاں دی جیڑھی تعلیم ہے، پرائمری کتھوں دی ہے، مڈل، سیکنڈری، کالج اور یونیورسٹی یا جے تک وی انہاں دی تعلیم ہے، او ساکوں ݙسیسن۔ تے نالے اپݨے دامان تے ساݙے تھل دے حوالے نال اے ݙسیسن کتنی عرصہ انہاں نے دامان وچ گزارا، کتنے عرصہ ہݨ ساݙے تھل کوں شرف ݙیندے پئن اپݨی خدمات دا۔ تے جی بسم اللہ۔ مہربانی سائیں۔ سب توں پہلے میں تہاݙا شکر گزار ہاں۔ بسم اللہ۔ فریدی صاحب دا شکر گزار ہاں۔ تمام ݙیکھݨ والیاں کوں میں سلام عرض کرینداں۔ ٻہوں سارے سوال تساں اکٹھے کر ݙتے ہن۔ تے میں سمجھدا کہ میں بھلا منڈھ کنے ڳالھ چاواں۔ جی، بسم اللہ۔ ایندے بارے ایویں ہے کہ غالباً 1963-64 وچ میرے والد محترم استاد خواجہ غلام فرید صاحب بسم اللہ۔ تونسہ شریف توں مائیگریٹ تھی کرے لیہ آئے۔ اچھا۔ اور اتھاں بلدیہ دے جیڑھا سکول ہن، انہیں دے حصہ بݨے، اتھاں ٹیچنگ شروع کیتی۔ ٹھیک ہے۔ میری پیدائش اتھے لیہ شہر اچ تھئی۔ جی، جی۔ تے ول اساں ایویں سمجھ ولا اتھوں دے تھی کے رہ ڳئے۔ جی۔ ساݙے والد صاحب دے ماشاءاللہ اتھاں بڑے نامور لوگ جیڑھے ہن، اڄ او انہاں دے شاگرد رہ چکے ہن۔ جی۔ جنہیں ڈاکٹر مختیار شاہ صاحب۔ جی، جی۔ انہیں علاوہ ساݙے ماہر صاحب ہن، سمرا صاحب، ماہر اختر وہاب صاحب یا اپݨا او جیڑھے ہݨ اے سی وی لڳے رہ ڳئے ہن، ڈی جی خان تے اچھا، اچھا، اچھا۔ ایڈمنسٹریٹر لڳے رہ ڳئے ہن، جی، جی۔ اینٹی کرپشن وچ اسسٹنٹ ڈائریکٹر ہن۔ اچھا، اچھا۔ انہاں توں علاوہ اپݨا ڈاکٹر صاحب، او اسپتال سومرا صاحب جیڑھے بݨائی ٻیٹھے ہن، چکوالہ روڈ، سومرا ہسپتال۔ اچھا، اچھا۔ او ڈاکٹر۔ اچھا، ہݨ ایویں ہے کہ ساݙی ایویں سمجھو کہ ݙوجھی نسل ہے جیڑھی لیے وچ ہے۔ اچھا۔ میری چونکہ وارث صاحب پرائمری سکول وچ پڑھیندے ہن تے میں ولا نمبر 3 سکول، جو مولا اسٹیشن والا سکول آہدے ہن، اسٹیشن۔ ہاں، بالکل، بالکل۔ اڄ وی قائم ہے۔ جی ہاں۔ ابے جوڑے دے شاگردیں وچوں سردار شہاب الدین خان، ایم پی اے صاحب۔ واہ۔ سردار محی الدین خان صاحب۔ اچھا۔ اے اور اڄ وی او سارے جتنے وی میں ناں گھدے ہن، عزت کرن دا۔ ٻہوں احترام کرن۔ بالکل۔ اللہ پاک انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ جتنے وی اے لوگ ہن، استاد دے حوالے نال، جی ہاں، ظاہر ہے استاد گھرانہ ہے۔ استاد دے اولاد دے حوالے نال، جی ہاں۔ اللہ کریم انہاں کوں مزید ترقیاں ݙیوے۔ میں او ݙسیندا پیاں کہ پرائمری سکول نمبر 3 اچ پڑھے، ول اوندے بعد میں میٹرک ماڈل ہائی سکول توں کیتی۔ اچھا، اچھا۔ ماڈل ہائی سکول دے بعد اوں ویلے جی پی آئی سݙیندا ہئی، گورنمنٹ کالج آف ٹیکنالوجی۔ اچھا۔ اوں زمانے ایکوں گورنمنٹ پولی ٹیکنیک انسٹیٹیوٹ آہدے۔ انسٹیٹیوٹ کہتے ہیں۔ اور اے 1980 دی ڳالھ ہے۔ اور اس توں پہلے اتھاں ݙو ٹیکنالوجیز ہن۔ اچھا۔ ہک مکینیکل اچ 3 سالہ ڈپلومہ کرایا ویندا ہئی، اوندے بعد ولا الیکٹریکل اچ کرایا ویندا ہئی، لیکن 1980 کنے سول ٹیکنالوجی، اچھا، دا اجرا کیتا ڳیا۔ اور ساکوں اے اعزاز حاصل ہے کہ اساں لیہ وچ پولیٹیکنک دی سول ٹیکنالوجی دے اوپنر ہیں پئے۔ واہ واہ۔ انہیں دے اساں پہلے پہلے سیشن دے سٹوڈنٹ ہیں۔ صحیح۔ اس توں بعد اساں سلھ گارے والی نوکری اچ آ ڳیوسے۔ اچھا۔ بس جیویں روزگار ہوندے، میں اکثر دوست کیڑھے سن اچ؟ میں 85 وچ جیڑھے نا ڈپلومہ مکمل تھیا ساݙا۔ ٹھیک ہے۔ ایکچوئل تھیوݨا 83 اچ چاہیدا ہئی، ول ضیاء الحق دور اچ کجھ راولپنڈی اچ ساݙے ٹیکنیکل کالج نال تے او مارشل لا اچ رولا پئے ڳیا، جیڑھی بنیاد تے 2 سال ساݙا لیٹ تھیا۔ لیٹ۔ اچھا، اوں 2 سال وچ وی بڑی مزیدار ڳالھ ہے۔ اچھا۔ کہ انہاں 2 سالاں وچ جیڑھی میکوں ہک نویں چیز ملی، او اے ہے کہ میرے کزن ہن عبدالقادر ملغانی، ہاں، بالکل۔ جیڑھے کافی عرصہ نوائے وقت نال ملتان وی اٹیچ رہ ڳئے ہن۔ جی۔ اس ویلے او کوئٹے جنگ اخبار وچ کم کریندے ہن۔ بالکل، کوئٹے، بالکل۔ جنگ۔ تے میں آکھیا ہݨ 2 سال کوئی پتہ کائنی کالج کݙاں کھلدن، کیا تھیندے۔ صحیح ہے۔ کیوں نہ اُراں ہی لڳا ونڄے۔ اُراں ہی لڳا ونڄے۔ اساں کوئٹے ڳیوسے۔ بہت اچھا۔ تے کوئٹے ونڄ کے عبدالقادر ملغانی کوں میں ݙٹھا، او اتھاں اوں ویلے اخبار کم کریندے ہن جنگ اچ۔ میں آکھیا یار میں خوش خط ہاں الحمدللہ، اوندے تے میرے والد بزرگوار استاد خواجہ غلام فرید صاحب دی بڑی قلم پکڑوائی، ہاں۔ قلم پکڑوائی، خوش خطی ہئی۔ واہ۔ لیکن جیڑھا کتابت دے اسرار و رموز ہوندن۔ ہاں، او ہک بٹر پیپر دے اتے، بٹر پیپر دے اتے تساں کاغذ کوں، جی، جی، اور سیاہی کوں اوندے اتے کنٹرول کرݨا، ہاں۔ اور نباں جیڑھے ہن مختلف، جی دی نب ہے، کوئی جی، زیڈ دی ہے، جی دی ہے، فلاں۔ اچھا، اوندے کیتے عبدالقادر میرے وݙے بھائی ہن، انہاں میکوں ہتھ چلاوݨ سکھایا۔ بہت اچھا۔ اور نال ہی انہاں میکوں زمانہ اخبار وچ، اوں ویلے سینیٹر ہوندے ہن فصیح اقبال، انہاں دا اخبار۔ اچھا، اچھا۔ زمانہ، ڈیلی زمانہ کوئٹہ، اوندے وچ میکوں انہیں بطور کاتب بھرتی کرا ݙتا۔ بہت اچھا۔ ول او فارسی دا ہک مصرع وی ہے، اگر او ہے کہ ترجمہ، چونکہ میں فارسی تک جی، جی، پڑھا ہے، مفہوم۔ کہ اگر تساں خوش نویس بݨݨ چاہندے ہو، ہاں۔ تاں بس لکھی رہو، لکھی رہو، تو بس لکھی رہو۔ ٹھیک ہے۔ یعنی اے ہک پریکٹس ہے خوش نویس بݨݨ واسطے۔ انگریز وی تاں آہدے، "Practice makes a man perfect." بالکل ہی۔ ہاں۔ تے او جیڑھا نا سر، ولا او کتابت شروع کرݨ نال، چونکہ لکھݨ نال تے لکھݨ نال ول او ہتھ دے اندر مزید خوبصورتی پختگی آ ڳئی، خوبصورتی آ ڳئی۔ پختگی آ ڳئی۔ تاں اے میرا صحافت دے حوالے نال ہک جڑت ہے میری، میں بطور صحافی یا کہیں اخبار دی صحافت دی ٹیم وچ میں اور اتنے وݙے اخبار دی ٹیم وچ میں اوں ویلے شامل تھیا۔ لیکن ایں توں ولا اساں بیک تے آندے ہیں، میٹرک وچ ماڈل ہائی سکول وچ اساں پڑھدے ہاسے، اے غالباً 80 دی ڳالھ ہے۔ اچھا، اچھا۔ تاں ساݙے لیہ اچ اوں ویلے ہک اخبار نکلدا ہے، 15 روزہ نوائے تھل۔ ہاں، ہݨ وی چلدا پئے۔ ہݨ وی چلدا پئے، میرے خیال ہݨ تے روزنامہ ہے۔ ہݨ روزنامہ۔ اور میں دلی طور دے اتے، مطلب، انہاں دے جیڑھے بانی ہن، عبدالحکیم شوق صاحب، انہاں کوں میں اے مبارکباد پیش کرینداں۔ ہاں۔ کہ عبدالحکیم شوق صاحب نے لیہ وچ صحافت دی بنیاد رکھی۔ بنیاد رکھی۔ بابائے صحافت ہی آکھ سڳدے ہیں۔ آکھ سڳدے ہیں۔ اللہ کریم انہاں کوں دیرگاہ سلامت رکھے۔ عبدالحکیم شوق صاحب نے نیلام گھر دے پیٹرن دے اتے ساݙے گورنمنٹ ماڈل ہائی سکول ہک پروگرام ترتیب ݙتا۔ اچھا۔ Quiz programme. Quiz programme. ٹھیک ہے۔ اور انہیں کافی سارے انعامات ہن۔ ہک ݙینہہ انہیں ہیڈ ماسٹر صاحب کنے ٹائم گھدا کہ تساں جیڑھا ہے نا ہک ݙینہہ ݙیو، جی، جی۔ تے سٹوڈنٹس دا ذہنی آزمائش دا پروگرام کریندے ہیں۔ اچھا۔ اور مزے دی ڳالھ ہے کہ جیڑھا فرسٹ آسی، او تاں فرسٹ، سیکنڈ، تھرڈ پوزیشن انعامات تاں ملسن سو ملسن۔ جی، جی۔ لیکن جیڑھا سٹوڈنٹ فرسٹ آسی، اوکوں میں نوائے تھل دے ٻچیں دے اخبار دا جیڑھا پیج ہے، انہاں انچارج بݨا ݙیساں۔ اچھا، ٹھیک ہے۔ تے چونکہ اساں ٹیچر گھرانے دے ٻال ہاسے، جی۔ ساݙے والد صاحب وی مقصد ہے ساݙے تے محنت کیتی، تربیت کیتی۔ تاں اور میٹرک اچ ساݙے استاد محترم ہن عبدالرحیم درانی صاحب، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے۔ جی۔ تاں انہاں دی وی بڑی ساݙے اتے ہک خاص توجہ ہوندی ہئی۔ جی، بالکل۔ اتھاں سہی او پروگرام چل ڳیا۔ اوندے بعد پورے سکول وچوں میں فرسٹ آ ڳیا۔ کیا بات ہے۔ فرسٹ آوݨ دا انعامات دی بارش جو تھئی سو تھئی نوائے تھل دے طرفوں۔ جی، جی۔ تاں انہاں میکوں، میں میٹرک دے سٹوڈنٹ کوں انہیں اپݨے اخبار دے صفحے دا انچارج بݨا ݙتا۔ عملی طور دے اتے میں سمجھدا کہ صحافتی زندگی اچ اے میݙا پہلا قدم ہے۔ کیا بات ہے۔ ول اے کہ دور دور کنے ٻالیں دے خط آوݨے، انہاں کوں دی چھانٹی کرݨی، انہاں دے سوالیں دے جواب ݙیوݨے، ول انہاں کوں پوری ترتیب بݨا کے۔ تعلیم دے نال نال تہاݙا اے سلسلہ شروع اے سلسلہ شروع تھی ڳیا۔ لیکن جیڑھے ویلے میں کوئٹے توں 85 اچ آیا، پچھے میں نوائے تھل اچ بطور کاتب وی اپݨا کم شروع کر ݙتا۔ اچھا۔ پچھے کتاباں دی میں خود کرینا۔ بہت اچھا۔ تے اے سلسلہ چلدا رہیا، مطلب 1988 اچ میں گورنمنٹ دے سیکٹر سی اینڈ ڈبلیو بلڈنگ اچ، روڈ جیکوں آہدن، ٹھیک ہے۔ اوندے اچ میں بطور سب انجینئر بھرتی تھیم۔ اور اوندے وچ بھی ماشاءاللہ میرے سینئرز دی کمال رہنمائی رہ ڳئی میرے نال۔ ٹھیک ہے۔ عبدالرحمن خان بزدار، محکمہ بلڈنگ دے ریٹائر ایس ڈی او ہن، کوئی سب انجینئر ہن، میرے استاد ہن۔ ماشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں دیرگاہ سلامت رکھے، سوہݨی صحت نال رکھے۔ انہاں توں علاوہ میرے ایں عملی زندگی اچ سلیم خان بزدار اتھاں ایکسین رہ ڳئے ہن۔ ٹھیک ہے۔ پہلے ایس ڈی او ہن اوں ویلے، بعد اچ ایس ای ریٹائر تھئے فیصل آباد توں۔ انہیں دی دست شفقت میرے سر تے رہ ڳیا۔ انہاں ساریاں توں علاوہ میرے ماموں جان ہن، میرے محسن ہن، عطا بلوچ صاحب، ہاں، عطا بلوچ۔ جیڑھے پبلک ریلیشن دے ڈی جی رہ چکن، ڈی جی پی آر پنجاب رہ چکن۔ انہاں میکوں قدم قدم تے میری رہنمائی کیتی۔ بہت اچھا۔ تے محکمہ بلڈنگ وچ ول میں ہک امتحان پاس کیتا محکمانہ۔ اتھے محکمانہ۔ محکمانہ اپݨی محنت نال۔ تے مولا کریم نے اور دوستیں دی، والدین دی، سارے دی محبت، شفقت نال تے انہاں دے دعائیں نال اساں کامیاب تھیوسے۔ پروموشن تھئی۔ پروموشن تھی ڳئی، ول میں بطور ایس ڈی او محکمہ بلڈنگ وچ اپݨے خدمات سر انجام بہت اچھے، بہت اچھے، انتہائی خوشی تھئی۔ اے میرا کوئی مختصر جیہاں تعارف ہئی۔ جی، جی۔ جہاں تک عملی زندگی وچ میں سمجھدا جتنا اساں کجھ گزارے سے، ایندے وچ لیے کوں اساں جیڑھا محسوس کیتے نا، او ایویں سمجھو بس ماں دی جھولی ہے۔ واہ۔ ایندے وچ کوئی ٻئی ڳالھ ہی کائنی۔ کیا محبتاں ہن، کیا پیار ہے۔ واہ واہ۔ اور ول لوکاں دی جڑت ہے، کوئی تعصب نہیں۔ جی، جی۔ کوئی مطلب زیادہ تر پرامن علاقہ ہے، مہر و محبت۔ سبحان اللہ، سبحان اللہ، بڑی اچھا۔ ماشاءاللہ، ٻہوں ساکوں خوشی تھئی تہاݙی اکیڈمک اور لائف the تھوڑا جیہا دورانیہ جیڑھا اساں سݨے۔ ساکوں شروع وچ ہی سائیں راول بلوچ ساݙے پروگرام وچ شامل تھی ڳئے سائیں۔ اساں راول بلوچ صاحب جناب دے تھورائت ہیں، بھاویں جو تساں ڈیرہ غازی خان ٻیٹھے ہو تے لیکن تساں سوشل میڈیا دے ذریعے ساݙے پروگرام وچ ہیوے۔ اور آہدے پن کہ لالا امین سہیل ملغانی سائیں، اساں سلام پیش کریندے ہیں۔ وعلیکم السلام۔ تے میاں شمشاد سرائی تے عبدالرحمن صاحب، تہاکوں وی اساں سلام پیش۔ بسم اللہ سائیں۔ وعلیکم السلام۔ لنگھ آئے ہو ساݙے پروگرام وچ اور بڑی خوشی تھئی ہے۔ تے انشاءاللہ ساݙے پروگرام دے کمنٹ وی کریسو کہ کیویں چلدا پئے، یا کجھ پچھݨا چاہو لالے ہوݨاں کنوں، تاں او وی اساں حاضر ہیں۔ تاں اچھا، اے ساکوں ݙسیسو کہ اے تاں چلو ہک سلسلہ تاریخ، اپݨے خاندان، اپݨا تہاݙی تعلیمی سلسلے دا نال روزگار دا سلسلہ وی دوستاں کوں پتہ لڳ ڳیا۔ تے ملغانی خاندان جیڑھا ہے، او دامان اور تھل دے وچ سرائیکی ادب دے حوالے نال، سرائیکی ثقافت دے حوالے نال انہاں دا ہک بڑا کنٹریبیوشن۔ بے شک۔ اور ساکوں اور سامعین کوں وی ݙسیسو کہ ہک دامان تے سالانہ ہک تہاݙا اتھاں ایونٹ تھیندے۔ جا۔ تے او کݙاں ہوندے، اوندی بنیاد کݙاں رکھی؟ اتھاں ہک تساں ٻہوں وݙی ہک تنظیم ٹھائی ہئی، تھل دامان سرائیکی سنگت۔ یقیناً۔ اور اوندا ٻہوں سارا کم ساݙے سامݨے آیا، سرت رسالے دے حوالے نال وی نمبر نکلے، ٻہوں سارے ریگولر اتھاں نشستاں تھئیاں، تقریبات تھئیاں، انہاں دے بارے وچ ہی تھوڑا جیہا ڳالھ مہاڑ تھی ونڄے۔ میں گزارش کراں کہ ساݙے ایویں سمجھو خون دے وچ علم، ادب، شاعری، اے وراثتی ہے۔ سرشت اچ ہے، ہاں۔ جی، سرشت اچ۔ میرے تایا ابو ہن عبداللہ خان، انہاں کوں کربلائی آہدے ہن، انہیں اپݨی کتاب وی لکھی۔ او شاعری کریندے ہن۔ اچھا۔ اردو، فارسی اور سرائیکی۔ اچھا، ماشاءاللہ۔ پورا انہاں دا انہاں اتے عبور ہے۔ سہ زبانی یعنی کہ۔ جی، بالکل۔ اچھا، میرے والد صاحب ہن، تاں او وی مطلب ہے، بالے جبریل تاں ابے جوڑی، ایویں ٻہہ کے چا سݨیندے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ اتنا حافظہ۔ انہاں دا، جی ہاں، انہاں کوں بڑا مطلب ہے عبور ہے۔ ایویں مولا رومی دے حکایات انہاں کوں بڑے یاد ہے۔ فارسی دے۔ فارسی دے وچ۔ اس توں علاوہ جیڑھے سارے ملغانی لوگ یا سارے قبیلے دے لوگ ہن، انہاں دے وچ خدا پاک نے بڑی صلاحیت ݙتی۔ بڑی خدا داد صلاحیت، واقعی۔ ایندے کوئی شک نہیں۔ اور اپݨی دھرتی، اپݨی زبان نال بڑی جڑت۔ بڑی جڑت۔ دھرتی دے حوالے نال ساݙے، چونکہ اساں مرکز اور میڈیا کنے دور ہاسے، ہاں۔ اتنا اساں ہائی لائٹ نہیں سے تھی سڳے، جی، جی۔ جتنا تھیوݨا چاہیدا ہے۔ چاہیدا۔ ایں سلسلے وچ سردار محمد اسلم خان ملغانی، ہاں، ہاں، وݙا ناں ہے۔ تحریک آزادی دے ہیرو ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تساں اے ݙیکھو، نہ صرف ہیرو ہے، اوں زمانے، ہاں، ہاں۔ اوں زمانے سوکڑ وچ ٻہہ کے او امرتسر وچوں اخبار کڈھدے رہندے ہن۔ واہ۔ یعنی کہ ذرائع وی کوئی نہ ہن۔ ذرائع وی کوئی۔ اوندے باوجود انہاں دا اتنی محنت۔ انہاں دا اخبار نکلدا ہے۔ اور انگریزاں دے خلاف خاصا مطلب ہے، مزاحمتی۔ ایں حد تک کہ او بڑا ہک مشہور، انہاں دا مصرع بڑا مشہور تھیا، ہاں۔ کہ کجھ ساݙے بڑے رائل قبائل ہن جیڑھے تمنداری اکھویندن۔ جی ہاں۔ تے تاریخی حوالے نال تاں ہر کوئی انہاں کوں ڄاݨدے، ہݨ میں زیادہ انہاں کھل کے ناں نہیں میں مناسب سمجھدا۔ جی، جی۔ انہاں وچوں انہاں دے وݙکے کوں انگریز نے سر دا خطاب ݙے ݙتا۔ جی۔ بوجہ انگریز دی غلامی یا انہیں دی کاسہ لیسی۔ کاسہ لیسی دے حوالے نال۔ تے سردار اسلم خان نے پچھے اپݨے او اخبار وچ او ذکر کیتا، اوں تے پوری انہیں نظم لکھی، جیڑھا انہیں دا ہک بڑا مصرع بڑا مشہور تھیا ہوئے کہ کاٹ دینے کے جو قابل تھے، ہاں، ہاں۔ وہ سر پیدا ہوئے۔ واہ، واہ، واہ۔ سر دا خطاب جو ملیا نا گوجیاں کوں۔ کیا بات ہے، زمانی۔ او ٻئے ہک قبیلہ اپݨا بڑے تمندار تھے۔ جی۔ اچھا، ݙیکھو نا، ہݨ ملغانی دی ڳالھ ہے کہ ملغانی تمندار کائے نہیں۔ تمندار کائے نہیں۔ اوندی خاص وجہ اے ہے، اوندی، مطلب، اے پکی ٹھکی ڳالھ ہے کہ اے ہمیشہ انگریزاں دے خلاف بھڑن۔ ہمیشہ انہیں دے مزاج اکھڑپن، انہیں دے مزاج انا، انہیں دے مزاج بلوچکی کھڑی۔ ساݙے قومی ہیروئیں وچ انہاں کوں شامل ہوݨا چاہیدا۔ اور مطلب ہے، تساں اے ݙیکھو کہ انہیں کوں ایں حد تک آئی کہ سردار اسلم خان کوں انگریزیں جلا وطن کر ݙتا۔ اچھا۔ او کابل وچ ونڄ کے سیٹل تھئے۔ واہ۔ اتھاں ہی انہیں شادی کیتی۔ جی، جی۔ اوندے باوجود انگریزیں واسطے اے خطرہ ہئی، انہیں اتھاں ہک کوئی جیڑھی تاریخ ݙسیندی ہے، انہیں لڈویں دا ہک ٹوکرا مٹھائی دا بݨا کے او، جی، جی۔ اتھاں ݙتا۔ او ایں واسطے ݙتا کہ اے بھئی مٹھائی ہے، لیکن اوندے وچ سویٹ پوائزننگ ہئی سو، زہر ہئی۔ جی، جی۔ اور سردار اسلم خان اتھاں اللہ کوں پیارے تھی ڳئے۔ انہاں دی مسز جیڑھی افغانݨ ہئی، اچھا۔ کابل دی ہئی۔ ٹھیک ہے۔ او ولا سوکڑ آئی، انہاں دے ٻال ماشاءاللہ او وی سوکڑ وچ ہن، بڑے، ٹھیک ہے۔ مطلب رائل فیملی دے لوگ ہن تے سارے بڑے محترم ہن۔ اچھا، ایویں انہاں the family وچ او صحافت دے حوالے نال اگر ڳالھ کروں یا ادب دے حوالے نال ڳالھ کروں، جی۔ تاں ذکاء اللہ خان ملغانی، ذکاء اللہ انجم ملغانی، جی، انجم۔ او ڈائریکٹر رہ ڳئے پبلک ریلیشن وچ، انہاں دا بڑا کنٹریبیوشن ہے۔ صحیح۔ سرائیکی ادب نال۔ اچھا، سوکڑ دی ڳالھ کروں تاں اقبال سوکڑی ٻہوں وݙا ناں ہے۔ ٻہوں وݙا ناں ہے، صحیح۔ سرائیکی ادب نال۔ حمید الفت ملغانی ہے۔ ہاں، حمید الفت ملغانی دا ٻہوں وݙا کم ہے، صحیح۔ جی ہاں، تے بھورل ملنگ ہن۔ ہاں، ہاں۔ اچھا، اے تاں میں اتھوں دمان دی ڳالھ، دمان دا، ٹھیک ہے۔ اگر تساں مطلب اتھاں ݙیکھو، تاں ہݨ وی ڈاکٹر حمید الفت ملغانی اتھاں لیہ وچ وی ٻہوں وݙا کم پئے کریندن سئیں، اور ٻہوں سارا کم کیتے۔ ایویں ہی حکیم عبدالقدوس ساجد صاحب ہن۔ ساجد ملغانی، ہاں، او وی۔ اے وی سارے۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئے ہن اور شامل ہن سئیں جاوید قاصر بھٹہ سئیں، ماشاءاللہ آہدن خوبصورت پروگرام، اور محسن ملغانی سئیں ساݙے نال جڑ ڳئے، آہدن چاچو امین، ٻہوں ساریاں، ڈھیر ساریاں محبتاں تے سلام۔ وعلیکم السلام، میری جندڑی۔ تے پرویز منیر صاحب، ماشاءاللہ آہدن سوہݨا پروگرام پیا ویندے۔ محبتاں مرشد، محبتاں۔ محمد جمیل ہن سئیں، گریٹ پرسنالٹی، سئیں سلام قبول کرو۔ سئیں بہت محبتاں، وعلیکم السلام۔ اساں سئیں ساریاں دے تھورائت ہیں جناب، اور ساݙے تھل دے حوالے نال وی تساں گفتگو کریسو، ایویں دامان دا، ایویں نال نال ڳانڈھا چلدا آسی۔ اچھا، ہݨ تھل دے حوالے نال بڑے خوبصورت سارے یاداں ہن، تہاکوں میں ݙساں، ٹھیک ہے۔ اڄ بڑا میکوں خوشی تھیندی پئی کہ ہک فورم میکوں ملے، میں اپݨے خیالات اور اپݨا ڳالھیں پراݨے یاداں تازہ کروں۔ اور بہت سارے۔ اوندے وچ اے تھیا کہ اساں اوں ویلے کالج وچ پڑھدے ہاسے۔ اچھا۔ کجھ سارے اتھوں ڈی جی خان دے دوست ہن، پورا اتھاں میانوالی دے ہن، سرگودھا دے ہن۔ ہاں۔ پر اساں اتھاں اوں زمانے سٹوڈنٹ لائف وچ پہلے اساں بݨائی سانجھی سرائیکی سنگت۔ اچھا، سانجھی۔ سانجھی۔ سانجھ نا؟ نہ، سانجھی۔ بعد وچ سانجھ تھیا۔ جی، جی۔ ساری جیڑھی سٹوڈنٹ لائف وچ سانجھی۔ ساری بعد وچ بݨی ڳئی۔ ولا اساں جیں ویلے باقی نواں سارا فیز آیا، تاں اوندے وچ اساں پچھے تھل دمان سرائیکی سنگت۔ تھل دمان۔ اے میں ابتدا دی ڳالھ پیا کریندا، غالباً 83، 84، 83، 84 دی ڳالھ ہے، ٹھیک ہے۔ تاں ظاہر ہے، سارے ہر بندہ سٹوڈنٹ ݙو پوت ہوندے، ماء پیو کنے رو کے تاں پیسے منگدے۔ جی، جی، ہاں، ظاہر ہے، ہاں، سارے۔ فیس ݙیوݨی، یہ وہ تے۔ اچھا، ساکوں ول اے تھوڑا جیہا اے جائی کہ اساں مقامی ہاسے۔ ہاں۔ ٹیکنیکل کالج وچ سارے آزاد کشمیر توں وی کلاس فیلو ہن۔ اچھا۔ ایویں فیصل آباد، لاہور، دور دور دے۔ اچھا، ایݙوں ولا ڈی جی خان، راجن پور، اتھوں دے سارے دوست۔ پچھے اساں سرائیکی سنگت بݨائی۔ اچھا، اچھا۔ کیونکہ ہݨ سارے کول وسائل تاں کائنا ہن۔ جی۔ ہک جذبہ تاں ہئی۔ جذبہ ہا۔ وسائل کائنا ہن۔ اچھا۔ میں یقین کرو، تساں حیران تھیسو کہ ساݙے اوں وقت جیڑھے لوک ساݙے سر تے ہتھ رکھدے ہن، ہاں۔ کمال لوک ہن یار، کمال۔ جی، کمال۔ انہاں وچوں میکوں جیڑھے ناں کجھ یاد آندے پئے ہن، جی، جی۔ انہاں وچوں سئیں میاں الٰہی بخش سرائیکی صاحب ہن۔ بزرگوار سارے سئیں۔ سئیں، میں آہدا انہاں وچھوڑنا انہاں دا سرائیکی۔ او ساݙے اتے میں چھپر۔ ہاں، واقعی۔ اچھا، انہاں دے علاوہ سردار بہرام خان سیال۔ ہاں، اچھا۔ اے ساݙے نال ہمیشہ ہر مشاعرے وچ ہوون اور ساکوں باقاعدہ دامے، درمے، سخنے اے ساݙی یعنی کہ ہیلپ کرے، جو اصل سٹوڈنٹ ہاسے۔ ہاں، بالکل۔ اے ݙیکھو کہ اے او لوک ہن جنہیں دے اندر اوں ویلے وی سرائیکی دا درد ہا۔ درد ہا۔ سردار بہرام خان سیال دے علاوہ ساݙے کولوں ٻئے ہوندے ہن، ملک عطا حسین سامٹا صاحب۔ ہاں، سبحان اللہ، بڑے مقصد ہے، ریاض سامٹے دے والد صاحب۔ ریاض سامٹا صاحب دے والد، اور بہت ہی نفیس نفیس انسان۔ کیا بات۔ انہاں دے نال نال سردار ممتاز رسول خان، ممتاز خان بڑا ہے، واقعی۔ او میں سارے نال قدم بقدم ثقافتی رنگ ہئی انہاں دا۔ اور انہاں دے علاوہ ڈاکٹر قیصر عباس صاحب دے فرزند ہن غضنفر شاہ صاحب۔ ہاں، ہاں، اڄ وی ہن، اڄ کل ہن پئے، اللہ انہاں کوں دیرگاہ سلامت رکھے۔ حالانکہ او نان سرائیکی ہن۔ جی ہاں۔ ایویں ہی ڈاکٹر پروفیسر خیال امروہوی صاحب۔ ہاں، خیال صاحب۔ او وی ساݙے نال ہمیشہ ساݙے پروگرام وچ آوے نا، ساݙے سرائیکی وسیب دے اور سرائیکی، جی، جی۔ پروگرام۔ اساں مطلب ہے کہ سٹوڈنٹ لائف کنے جلے ہوندا سی، ساݙے ڈاکٹر خیال صاحب کنوں میکوں یاد آئے۔ صحیح۔ ہک دفعہ ڈاکٹر صاحب نجری ایویں ملاقات وچ ٻیٹھے ہن۔ ہاں۔ میکوں آہدن، یار سرائی، یہ جو ہے نا نسیم لیہ کی ہر بندہ گفتگو تقریر میں ایک شعر کوٹ کرتا ہے، میں لکھ بھی رہا ہوں اور میں نے لیہ تھل چھوڑا بھی نہیں، باوجود کراچی میرے سارے بیٹھے ہیں، رئیس امروہوی سارے وہ کہتے ہیں، لیکن میری کوئی اتنے اشعار جو ہے نا پیش نہیں کیے جاتے۔ میں کہ ڈاکٹر صاحب، تساں ہک تاں فارسی غالب ہے تہاݙے، غالب دی کار تہاݙی کلام دے اتے۔ ݙوجھا جیڑھا نا مقامیت جیڑھی ہے نا، مقامی زبان، اوندا ہے کوئی تھوڑا جیہا، مطلب، لیکن خیر ڈاکٹر او آہدن کہ بھئی میری خواہش ہے، انہاں دی بلکہ خواہش رہی ہے۔ اے اگر انہاں دے خیالی دوست سݨدے ٻیٹھن یا ساݙے، اساں وی آپ کوشش کریسوں کہ او آہدن کہ میری زندگی اچ یا میرے بعد میݙے کلام کوں مقامی سرائیکی زبان اچ منظوم کوئی اگر کرے، اے انہاں دی خواہش ہے۔ واہ، واہ۔ تاکہ میرا پیغام جیڑھا نا واقعی بہت بڑا کم ہے اور ہووݨا چاہیے۔ میں، کیونکہ اے سرائیکی پروگرام ہے، لیکن ڈاکٹر صاحب کوں اساں خراج تحسین پیش کریندے ہیں اور او سرائیکی پروگرام وچ ساݙے چ آندے ہیں۔ آندے ہیں۔ اور بھرپور طریقے، اور سارے کئی پروگرام وچ باقاعدہ صدارت اساں انہاں کوں ݙیندے ہیں۔ بالکل۔ کیونکہ او ساݙے واسطے بہت بڑا ناں ہے اور بہت بڑا کنٹریبیوشن۔ زبان کوئی ہووے، ساݙے واسطے سارے محترم ہیں، چاہے او سرائیکی ہے، چاہے پنجابی ہے۔ میں اپݨے، ماشاءاللہ، سارے زباناں سارے اپݨے ہیں، پروگرام دے سارے سوہݨے زباناں ہیں، سارے دا احترام کریں۔ اساں اپݨے پروگرام دے تھرو ہمیشہ آہدے ہیں کہ ساݙا جیڑھا نا کہیں نال کوئی او کوئی نہیں۔ ساݙی پاکستانی زباناں جتنے وی ہن، او ہک پھل ہن، مختلف پھلاں دی مہکار ہے۔ اور پاکستان انہاں ساریاں زباناں دا ہک گلدستہ ہے۔ بے شک۔ اساں مہر و محبت دے گل کھلاؤں، اساں ہک ݙوجھے نال ریت روایتاں دا جیڑھا نا احترام کروں، زبان دا احترام کروں، جیویں جو اساں سرائیکی تھی کے، جیڑھی کہ ساݙی وادی سندھ دی قدیم زبان ہے اور بزرگ ترین زبان ہے، اور جیکوں اس وقت you N او وی ایڈمٹ کر چکی ہے، من چکی ہے، اور تہاݙے اوپن یونیورسٹی اچ M Phil, P H D اور کالج لیول تے انہیں لیکچرر آ چکے ہیں اور انہاں کوں من چکے ہیں۔ اڄ وی اگر کوئی سوشل میڈیا تے اے آکھے کہ فلانی زبان دا اے لہجہ ہے یا اے لہجہ ہے، اے انہاں دی کم عقلی ہے۔ تے اساں جیویں احترام کریندے ہیں ہر زبان دا، پاکستانی زبان دا، اساں وی چاہندے ہیں کہ ساݙی مادری زبان دا او احترام کیتا ونڄے اور ایندے جغرافیائی حوالیاں دا وی خیال رکھیا ونڄے۔ اور اساں اے چاہندے ہیں، اور حکومت پنجاب کوں میں ہمیشہ استدعا کریندا ہوناں ایں پروگرام دے ذریعے کہ جتھاں جتھاں اکثریتی زبان دا علاقہ ہے پنجاب دا، اتھاں پنجابی تساں شروع کرو، اساں خوش ہیں۔ جیویں کہ ڈیرہ اسماعیل خان اور پختونخوا وچ انہاں نے سرائیکی شروع کیتی ہے، پشتو شروع کیتی ہے، سندھ وچ سندھی ہے، ایویں بلوچی ہے۔ تاں اتھاں اساں ہی چاہندے ہیں، جتھاں اکثریتی زبان ٻولی ویندی ہے، اتھاں پنجابی شروع کرو، جتھوں انج تھیندی پئی ہے سرائیکی ہے، اتھاں سرائیکی شروع کرو۔ تے ماں ٻولی جیڑھلے ٹیکنالوجی دی زبان آسی، سائنس دی زبان آسی یا اے آسی، تو بہت سارے نوجوان جیڑھے نا، او جیڑھے ذہین ترین ہن، او ایں لینگویج دی وجہ کنوں جیڑھا پچھے رہ۔ بالکل۔ بہرحال، ڳالھ تاں او کریندے پئے ہاسے کہ بھئی، اساں سارے دے نال ہیں، سارے زباناں سارے آپݨے ہیں۔ آپݨے۔ ایندے علاوہ ہک اساں جیڑھا اوں ویلے ہک پروگرام، مطلب ہک ڳانڈھا کیتا ڳیا کہ بھئی یار سرائیکی دی چونکہ ثقافت دے نال، زمین دے نال جڑت بہت زیادہ ہے۔ بہت زیادہ ہے۔ کیوں نہ ایکوں مطلب محبتیں دا ہک اظہار دے طور دے اتے ایکوں پھیلایا ونڄے۔ ورتایا ونڄے۔ ورتایا۔ ایندے وچ اسپیشلی جیڑھی ہک چیز اساں ݙٹھی، او پہلے پہلے اتھاں جھمر شروع تھئی۔ اچھا، اچھا، اچھا۔ سرائیکی دی۔ اوندے بعد مختلف شروع تھی ڳئے، اپݨا کٹھ شروع تھی ڳئے۔ جی، جی۔ مشاعرے یا کٹھ، یعنی مشاعرہ تاں ہک، میں سمجھدا، ہر زبان دے وچ ہک رلا ملا ہے پیا، او تاں ہک ہر زبان وچ تھیندے وی رہ ڳئے۔ جی ہاں۔ لیکن اوں کنے ہٹ کے جیڑھی امتیازی چیز آئی، او سرائیکی وچ جھمر آئی۔ ہاں، ہاں، اور اچھا۔ جھمر جیڑھا سرائیکی دی جھمر ہے، اڄ وی مختلف ہے۔ صحیح۔ ایویں مختلف ہے جیویں سرائیکی زبان مختلف ہے، صحیح۔ اوندا باقی کلچر۔ پچھے ولا ݙوجھا اے کیتا ڳیا کہ کٹھ کیتے ونڄن میلے دے ناں تے۔ ہݨ میلے دے وچ مشاعرہ نہیں، میلے توں مراد ترے چیزاں ایٹ اے ٹائم تھی ڳئیاں۔ اچھا۔ بلکہ چار چیزاں۔ پہلی چیز انہاں کیتی، اوندے وچ سرائیکی ثقافت دے حوالے نال ثقافتی کھیݙاں۔ ٹھیک ہے۔ مطلب کوݙی تھی ڳئی، دودا تھی ڳیا، ہاں۔ کشتی تھی ڳئی، صحیح۔ جیکوں اساں ملھݨ وی آہدے ہیں۔ ملھݨ وی آہدے ہیں۔ اچھا، ݙوجھے دے اتے سرائیکی موسیقی۔ ہاں۔ تریجھے دے اتے سرائیکی مشاعرہ، چوتھے اتے بھی سرائیکی جھمر۔ صحیح۔ اے پورا سرائیکی میلہ باقاعدہ ترتیب۔ اچھا، مطلب اے نہیں کہ میں تہاکوں آکھیا یار اے چیزاں بݨا کے تساں کرو، یا میں کہیں ٻئے کوں آکھیا یا کہ ایویں نہیں۔ جے وی کیتے انہیں اپݨے طور تے اپݨے اندروں اے سارا کجھ اندروں اے سارا کیتے۔ ٹھیک ہے۔ اے اوں زمین توں نکلے، اوں وسیب توں نکلے۔ صحیح۔ ایویں اساں پچھلے کوئی 26، 27 سال، ہاں۔ تونسہ شریف وچ پچادھی ہیرو۔ ہیرو۔ ہاں، اتھاں اساں سانول صوب دے ناں نال۔ سانول صوب دا سالانہ بہت بڑا پروگرام تھی۔ پروگرام ہوندے۔ جیندے چیف آرگنائزر عطا بلوچ صاحب ہن، اوں توں علاوہ ڈاکٹر سانول، ضرغام بلوچ، رمضان بلوچ، صحیح۔ کافی سارے ٻئے سارے مطلب ورکرز، فاروق گل بلوچ، سارے دوست۔ اوندے بعد ݙوجھا ول وݙا پروگرام جیڑھا اساں کریندے ہاسے، خدا پاک غریق رحمت کرے ملک مشتاق سیمٹا کوں۔ اچھا، اچھا۔ ول سیمٹا فیملی وچ او بندہ بڑا نفیس وی۔ ہک او تے او تاں ماشاءاللہ سارے، جی، سارے ادب نال وی تعلق رکھیندے، سیاست وچ وی۔ ملک ریاض سیمٹا صاحب ہن، جی۔ ہݨ وی ماشاءاللہ او کݙاہیں نہ کݙاہیں ادبی لوکاں دا کٹھ کیتی پئے ہوندے۔ جی ہاں، اڄ وی اتھاں انہاں نال ہاسے۔ جی۔ تے انہاں توں علاوہ ملک طارق ہن، اللہ انہاں کوں بخشے۔ اچھا، ہݨ ملک مشتاق سیمٹے نے پچھے اپݨے رقبے دے اتے اوکوں مندو سݙیندن، ہاں، مندو۔ اتھاں انہیں ریڈیو میلے دا ہک سلسلہ شروع کیتا سرائیکی۔ ٹھیک ہے۔ اوں ریڈیو میلے دی جیڑھی معاونت ہئی، او خورشید احمد ملک ساݙے، خورشید ملک صاحب، ریڈیو پاکستان ماہ ملک والے، ہاں۔ انہاں دی ہوندی ہئی۔ اتھاں ول کمپیئرنگ ساݙی تے باقی اخراجات، جے وہ سارا کجھ ملک مشتاق صاحب دے ہوندا۔ کمپیئرنگ توں یاد آ ڳئے، تہاݙی کمپیئرنگ تاں لاجواب اساں سݨی ہے، مختلف وݙے کھلے مشاعریاں اچ وی سݨی سے، کٹھ اچ سݨی سے، بلکہ انہاں اچ اوندے حوالے نال وی ساکوں ݙسیسو کتھاں کتھاں کمپیئرنگ جناب دی۔ ہاں، اوندے بارے میں گزارش اے کراں، پرائمری وچ ساݙے استاد ہن، استاد مشتاق خان صاحب، اللہ انہاں کوں دیرگاہ سلامت رکھے۔ استاد ممتاز خان صاحب، اللہ انہاں کوں سوہݨی صحت نال رکھے۔ ساݙے والد محترم ہن، اللہ انہاں کوں غریق رحمت کرے۔ اے ٹیچرز او ہن جیڑھے ساکوں پرائمری کنے تربیت ݙیندے ہن۔ باقاعدہ تقریر کرویندے ہن۔ اچھا، اچھا۔ تقریر تیار کرویندے ہن۔ اور ہک اتفاق دی ڳالھ ہے، پچھلے ݙیہاڑے میرے چھوٹے بھائی یامین خان دی ریٹائرمنٹ ہے۔ کٹھے ہاسے۔ تے جی ہاں، اتھے ہک چھوٹے جیہے بچہ، ہک غالباً چوتھی دا ہوسی، ہاں، بالکل، انہیں تقریر کیتی۔ ہاں۔ میں سارے اتھے جلے میں ٻیٹھا، میں کوئی پتہ کرے میں کتھے، میں اوں بچے توں متوجہ ہاں اور اوں بچے جات میں اپݨے آپ فیل کریندا کھڑا۔ آہو، پورا۔ میکوں ایویں لڳے کہ او میرا او بچپن ہے، او میں چوتھی پنجویں والا، او میں تقریر کھڑا کریندا۔ واہ واہ۔ اور میں مطلب ول بے ساختہ اٹھا، میں بچے کوں ونڄ کے انعام وی ݙتا، میں اوکوں کس کیتا۔ اور میکوں بڑا پیارا لڳا، بڑا اچھا لڳا اے سارا۔ میکوں نہیں پتہ او ٻال دا ناں کیا ہے، جی، جی۔ نمبر 2 سکول اچ پچھلی وار۔ بالکل، بالکل۔ اچھا، تے او جیڑھی تربیت ساکوں یا چوتھی، پنجویں یا ایندے تھیندی ہے نا سئیں، اصل او اجھاکا مکدا ڳئے۔ ہاں۔ پچھے تے ہک اے ٹائم آیا کہ مائک ݙیکھ کے ہرو بھرو الاوݨ کوں دل کریندا کہ یار مائک ایویں کیوں کھڑے؟ کیوں کھڑے؟ کجھ نہ کجھ تاں الائی رکھو۔ صحیح ہے، صحیح ہے۔ تے نہیں، تیرا انداز وی بڑا سوہݨا ہوندا ہے، لبھاوݨ والا، دل لبھاوݨ والا۔ لوگ آہدے نے کہ ڳالھ کرݨ ٻیٹھے تے سݨوں ٻیٹھے۔ بس اے دوستاں دی محبت ہے۔ کمپیئرنگ دا پچھے ایں وجہ کنے شوق تھیا۔ تے جیڑھے خاص خاص میکوں یاد آندے پن، ہک تے کہ ایف ایم ریڈیو، جیڑھا ایف ایم 89 ہے۔ جی، جی۔ درانی صاحب، پرویز درانی صاحب۔ صرف شوقیہ چلیندے ہن۔ چلایا ہے ٹی ڈی اے۔ اچھا، بلکہ ٹی ڈی اے وچ، بلکہ مطلب تاں کوئی کائنا ہئی۔ ٹرانسمیشن دا اتنا۔ نہیں، ٹرانسمیشن تاں خیر کافی دور ہے۔ مگر کوئی لائسنس وغیرہ کائنا، کوئی مطلب باقاعدہ اوندا کوئی اجازت نامہ کائنا۔ تے ول انتظام آزمائشی جیڑھا انہاں نے او لڳا رہندا ہے۔ ہاں، لڳا رہندا۔ اوندے بعد پچھے ظاہر غیر قانونی ہئی، ہاں۔ تے کوئی سامان شمان ہی چاتا کہ یار او سامان ساݙا ہی آ۔ اچھا۔ تے مائک ہی آئی تے مکسچر ہی آئی تے یامین خان راول بلوچ دا۔ ہاں۔ بہرحال او اللہ بھلا کرے دوستیں دا، اساں ول واپس کیتا۔ جی، جی۔ تے او وی صرف جسٹ ہک شوق اچ کہ میں کمپیئرنگ کریندے پئے۔ واہ۔ او پروگرام پورا بݨا کر کے نا۔ اوں ویلے دا جس ویلے ایف ایم دا نہ ہی کوئی ناں ہا۔ ہݨ تاں ماشاءاللہ 89 دے ٹائٹل نال چلدے اور بڑا اچھا چلدے۔ بڑا اچھا ہے۔ اور علاقے دا بڑا معتبر ناں ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، اور اللہ پاک انہاں کوں ترقی ݙیوے۔ اوں ویلے اساں ایندی ایویں سمجھو بنیاد رکھݨ والے چ شامل ہے یا اساں ہک ساݙا خواب ہا کہ اتھاں ہک ایف ایم ریڈیو ہووے۔ ہووے۔ درانی صاحب ہیں، میں ہوندا ہاں، یامین خان ہوندا ہا، اساں سارے۔ پہلے اتھاں۔ اس توں بعد جیڑھے ٻیا ہک باقی مشاعرے یا ساݙے کالج دے پروگرامز، یا ساݙے تحصیل دے کوئی پروگرام تھی وینا یا تقریراں تھی وینا، 14 اگست، 23 مارچ، 6 ستمبر، انہاں کوں تاں اساں پورا سال کریندے ہاسے نا انتظار کہ بس تقریر دا مقابلہ کرݨے سکول نال ساݙا پروگرام، ایم سی اے سکول اچ اوں ویلے پروگرام تھیندے ہن۔ ہاں۔ مہمان خصوصی زیادہ سے زیادہ ہک اے سی ہووے، کیونکہ لائیہ تحصیل ہوندی ہئی اوں ویلے۔ یا اے سی صاحب اگر کتھے مصروف ہے تاں پھر تحصیلدار ہوندے۔ تحصیلدار۔ ہک غوری صاحب تحصیلدار، میکوں اڄاں تک یاد ہے، انہاں دے نین نقش، اساں ٻال ہوندے ہاسے۔ تاں او ساکوں 5 روپے پہلا انعام ہوندا۔ اور ول تہاکوں میں اے ڳالھ مطلب آن ریکارڈ ݙسیندا پیا کہ اکثر و بیشتر ول او 5 روپے وی میں گھن ویندا ہاں۔ بس میں کہنا کوئی تے زبردست ہے، زبردست۔ جی ہاں۔ تے پچھے او کمپیئرنگ دا شوق چلدا رہیا۔ جی، جی۔ اور ایندے چ جیڑھا میرے واسطے اعزاز ہے ایں ٹائم تک، او اے ہے کہ روزنامہ خبریں بڑا معتبر اخبار ہے۔ جی، جی۔ پاکستان دا۔ روزنامہ خبریں ملتان توں بعد، سوری، لاہور توں بعد فرسٹ ٹائم جیں ویلے ملتان لانچ کیتا ڳیا، جی، جی۔ تاں انہاں ہک ٻہوں وݙا فنکشن کیتا۔ ہاں، او سالانہ ہک فنکشن بعد وچ چلدا رہیا۔ بعد وچ ضیاء شاہد۔ ضیاء شاہد۔ انہیں جیڑھا پہلا فنکشن کیتا، اوندے وچ انہیں مشاعرہ رکھا اور مشاعرے وچ انہیں پورے وسیب دے سرائیکی شعراء کوں سݙا۔ اچھا۔ شاکر شجاع آبادی صاحب، عزیز شاہد صاحب، اقبال صاحب۔ میں آکھاں کہ بھئی ایں سمجھو چا کہ صادق آباد توں گھن کرائیں، ایݙوں تہاݙے شاہ عالم تک، بکھر تک، اسماعیل خان تک۔ ڈیرہ اسماعیل خان تک، سرائیکی وسیب، ڈی جی خان، تونسہ، لیہ، واہ واہ۔ رضا ہال بھرا پیا۔ اچھا، اچھا۔ اور اوندے وچ بذات خود اپݨا شاہد صاحب وی ہن۔ اچھا، اچھا۔ انہاں دی مسز وی ہن۔ تے انہاں دے او بیٹے وی ہن، جی، جی۔ عدنان شاہد۔ عدنان شاہد۔ میرے خیال او بیچارے جیڑھے فوت تھی ڳئے۔ جی، جی، بڑا مشہور سالانہ پروگرام۔ جی۔ او جیڑھا مشاعرہ کیتا ڳیا، اچھا۔ اکمل وینس انہاں دے آرگنائزر ہن۔ اچھا، اچھا۔ تساں اے ݙیکھو کہ او مشاعرے دا اشتہار اڄ وی یقیناً اخبار، جیڑھا پہلا پہلا اخبار شائع تھیا یا پہلا پہلا جیڑھا مشاعرہ کیتا ڳیا، آن ریکارڈ ہے پیا، اس یقیناً لائبریریاں وچ وی۔ او پروگرام دا جیڑھا اشتہار ݙتا ڳیا، اوندے وچ کمپیئرنگ امین سہیل ملغانی دی ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ اسپیشل میکوں دعوت ݙتی ڳئی۔ انتہائی، انتہائی خوشی تھیندی پئی ہے سائیں، ساݙے واسطے اے کریڈٹ ہے۔ میرے واسطے وی اعزاز ہے۔ اور مطلب میں اچھا، ول ساݙا، میں اکثر آہدا ہاں، جی، میں اکثر آہدا ہاں نوکری دے دوران کہ یار میں پھس تاں ڳیا اتھاں اے، کیونکہ محکمہ بلڈنگ وچ بطور انجینئر اگر تساں کم کرو تاں تہاکوں ستھرے تے انچیں دا وی خیال رکھݨا پوندا۔ بالکل صحیح۔ یعنی انتہائی بندے کوں مٹیریلسٹ تھی کے سوچݨا پوندا کہ میں کہ نوکری اور روزگار اللہ پاک نے اتھاں رکھے، لیکن خیالات تے جیڑھا ساݙا اپݨا اندر ہے، او ذرا ادب تے اے ثقافت اور یعنی ٻیٹھے ٻیٹھے تساں اسمان کنے تارے لا کے۔ جی، جی۔ اے سارا۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن محمد کامران تھیند صاحب، آہدن ݙو سوہݨے من موہݨے بھرا، سلام قبول کرن سئیں۔ وعلیکم السلام سئیں۔ تہاݙی تجویز نوٹ کر گھدی ہے سئیں اساں کہ کافی آکھݨ والے کہیں شاعر کوں ضرور مدعو کریسوں۔ تے کوئی اتھاں ہک سانول ہے چھوہر، او لکھی ودے، تے اوکوں وی کہیں ویلے سݙیسوں۔ ٻئے وی ہن کافی۔ مفتی نعمان قادر مصطفائی صاحب پروگرام کوں ݙیہدے ٻیٹھن اور پسند کریندے پئن، سلام پیش کریندے پئن۔ بھوانا چنیوٹ توں ساݙے پروگرام کوں ݙیہدیاں ٻیٹھن سئیں۔ اسیس سپرا ہن، اچھی شاعرہ ہن، ادیبہ ہن، سینئر شاعرہ ہن، اساں انہاں دے وی تھورائت ہیں۔ جی سئیں۔ تے او ڳالھ چلدی پئی۔ ہݨ میرے خیال اچ جݙاں دا ہک سارے نواں نظام آ ڳئے، بلکہ اوندے اچ کوئی انٹروڈیوس کراوݨ اچ میاں صاحب تہاݙے ٻہوں وݙا ہتھ ہے۔ جیڑھا آن لائن مشاعرے تے آن لائن اے معاملات آ ڳئے، تاں او میں نہیں سمجھدا کہ گندا ہے، بلکہ ظاہر ہے جیویں جیویں ٹائم، جیویں جیویں وقت گزردا آندا رہندا ہے، اوندے مطابق انسان کوں ڈھلݨا ہے۔ بالکل۔ لیکن اوندے نال اے تھیندا پئے کہ بھئی جیڑھا او اکٹھ تھیندے ہن، ہاں، ہاں، او ختم۔ اچھا، او ختم جیڑھا تھیندے ویندے، اوندے پچھوں سارے کجھ معاشی حالات وی ہن، مسائل وی ہن۔ اچھا، اور جیویں میں ہݨ گزارش کریندا پیا ہاں کہ اساں سانول صوب کریندے ہاسے، لیکن میکوں بڑے ݙکھ دے نال اے ڳالھ کرݨی پوندی پئی ہے کہ ساݙے اوں علاقے دے وچ پچھلے کجھ میں سال ݙیڈھ سال کنے حالات کوئی مطلب اچھے کونی ایں حوالے نال کہ انسان اندر کہ اتنا کہیں کوئی بندہ جیڑھا ہے نا پورے اعتماد نال رات دا سفر کر گھنے یا باقی مقصد کہیں پروگرام وچ شریک تھی کے پچھے اساں ایں تناظر وچ جیڑھا ہے نا ایں سال اساں پروگرام کوں تو کینسل کر ݙتا ہے۔ اچھا، جیڑھا تھل دمان سرائیکی سنگت ہے، جا۔ انہاں دے تہاکوں یاد ہن کتنے کوئی پروگرام، کوئی وݙا پروگرام کرایا تساں یا انہاں دے کیڑھے کیڑھے تساں نمبر کڈھے؟ ہاں، اے بڑی خوبصورت تساں ڳالھ کیتی۔ اے مرشد ساݙا میرے خیال وچ 90 دے بعد یا 90 دی دہائی دے وچ غالباً اساں ول بنیاد رکھی تھل دمان سرائیکی سنگت دی۔ ہر مہینے تہاݙا نشست ہوندی ہے؟ ساݙی ہر مہینے دی ݙہاکو ادبی نشست ہوندی ہے۔ ٹھیک ہے۔ اور اوندے سرپرست اعلیٰ ہن حمید الفت ملغانی صاحب۔ ملغانی سائیں۔ چیئرمین ہن پروفیسر شفقت بزدار صاحب۔ ماشاءاللہ۔ صدر ہن ریاض قیصر قصراݨی صاحب۔ بالکل۔ سیکرٹری ہن انہاں دے رفیق ہمراز سنجرانی صاحب۔ سنجرانی سائیں۔ اور خزانچی ہن امجد خان کلاچی صاحب۔ واہ۔ میں انہاں دا سیکرٹری نشر و اشاعت۔ بہت اچھا۔ اور ثقافتی کمیٹی دے چیئرمین ہن ساݙے راول بلوچ صاحب۔ راول بلوچ صاحب۔ اور جوائنٹ سیکرٹری ہن، بلکہ جنرل سیکرٹری ہن منظور بھٹہ صاحب۔ بھٹہ صاحب۔ اور جوائنٹ سیکرٹری ہن رفیق ہمراز صاحب۔ ٹھیک ہے۔ سارے دوست، الحمدللہ، اڄ وی سارے دوستاں دا آپس دے کٹھ ہے۔ ہاں۔ تاں اوندے وچ اے ہے کہ اساں ہر مہینے دی 10 کوں پروگرام رکھدے ہاسے، جیندے وچ نشستاں ہونداں ہن۔ اللہ بخشے الطاف شاہ، الطاف میوزک سینٹر والے۔ ہاں، ہاں، بالکل۔ سارے او وی بڑے پیارے دوست ہن کہ نان سرائیکی ہن، لیکن ایں حد تک او مطلب ساݙے نال محبت اور زبان نال محبت اور وسیب نال کہ بعض اوقات ساکوں پروگرام کرݨ دی کوئی جاہ جو نہیں لبھی، اوں اپݨے گھر وچ اپݨے ٻالیں کوں اپݨے بھائی دے گھر شفٹ کرا ݙتا۔ واہ واہ۔ اور یعنی ایک جنون ہے۔ وݙی ڳالھ ہے۔ جی ہاں۔ وݙی ڳالھ۔ او تاں اساں اپݨے پروگرام کریندے ہاسے۔ اوندے بعد اساں دوستیں ایک فیصلہ کیتا کہ کیوں نہ جیڑھا سرائیکی زبان وچ جی ہاں۔ ہک کمی ہے پئی، لکھݨ دی تے پڑھݨ دی۔ پڑھݨ دی۔ لکھݨ دی تے سݨݨ دی نہ، لکھݨ تے پڑھݨ۔ لکھݨ دی تے ولا پڑھݨ دی۔ جی، جی۔ اوں گیپ کوں کئی طریقے پورا کیتا ونڄے۔ الحمدللہ، کتابت دی حد تک اساں ولا خود کفیل تھی چکے ہاسے۔ ظاہر ہے۔ سب توں وݙا مسئلہ کتابت دا ہوندا، کوئی بٹر پیپر ڳولو جی، اوں کوں تساں کتابت کرو، صحیح۔ اس توں بعد اوکوں پرنٹ کراؤ جی۔ ایں معاملے وچ تاں اساں ایویں سمجھو ولا ٹی ٹی بݨے کھڑے ہاں۔ صحیح۔ ہاں، او اساں۔ تے ول ٻہہ کے ناں تجویز کیتا ڳیا، اوندا ناں اساں رکھیا سرت۔ سرت۔ سرت، شعور۔ شعور۔ سرائیکی ہے سرت۔ ہاں۔ یعنی شعور۔ ٻہوں سارے ساݙے سرائیکیاں کوں وی ٻہوں سارے ایسے الفاظ ہن۔ جی ہاں۔ انہاں دا مطلب، اوندا مطلب ہے شعور۔ شعور۔ واہ واہ۔ اچھا، اساں او سرت کتاب لڑی جیڑھی کڈھی، اوندی کتابت میں کریندا ہامی اور تعاون جنہیں دوستیں میں ناں کیتے سارے دا ہوندا ہئی۔ ہاں۔ حتیٰ کہ اساں لیے دے بازاریں وچ ونڄ کے ہاں۔ جیڑھے دکاندار ہوندے ہن، جی ہاں۔ انہیں کنے اساں ایویں 10 10، 20 20، 50 50 روپے گھن کے اساں انہیں دے ولا اشتہار لیندے ہاسے۔ واہ۔ اے وی نہ کہ انہیں دا کوئی ساݙے تے احسان ہووے، لیکن انہیں ساݙے کوئی امداد وی تھی ونڄے۔ امداد وی تھی ویندی ہے، ایڈورٹائزمنٹ۔ اساں انہیں دی ایڈورٹائزمنٹ وی اوں رسالے دے وچ کریندے ہاسے، تاکہ بہت سوہݨا کم ہے۔ ہک مطلب با اعتماد اور باوقار وقار۔ او سارا کم چلے۔ اساں او کیتا۔ نمبر کڈھے تساں؟ یا ایندے وچ جیڑھا اسپیشلی ہک بڑا جیڑھا ناں ہی کڈھا بڑا، او ہے ساݙا ولا بٹ کڑاک نمبر۔ اچھا، طنز و مزاح دا۔ طنز و، او وی اساں ہک نشست ٻہہ کے اساں سارے دوستاں فیصلہ کیتا کہ ساݙے ہاں سرائیکی دے وچ جیڑھے طنز و مزاح ہے، او سینہ بہ سینہ تے چلدا پئے۔ ہاں۔ مطلب تساں کوئی پراݨی کوئی مزاحیہ نظم، غزل کشے سݨی ودے ہو۔ ہاں۔ تساں میکوں سݨائی، اوندا تہاکوں نہیں پتہ کہ لکھی کیا ہے۔ لکھی کیا ہے۔ تساں میکوں سݨائی ہے، میں اوں اڳاں سݨائی ہے، ول کجھ اوندے تبدیلیاں آ ڳیا، چلدا چلدا کجھ۔ جبکہ جیڑھی سنجیدہ شاعری ہے، ہاں۔ اوندا تاں پتہ ہے کہ بھئی اے غزل فلاں شاعر دی ہے۔ جی، جی۔ اچھا، او جیڑھی مطلب مزاحیہ سرائیکی شاعری آئی، جی۔ او ولا رلدی وی ویندی آئی۔ ایویں محفوظ تھیندی ڳئی ایندے، چلو ایں حوالے۔ ساݙے ݙو مقصد ہن۔ پہلا مقصد اے ہا کہ جیڑھی مزاحیہ سرائیکی شاعری ہے اور مزاحیہ سرائیکی شاعری دے نال نال مزاحیہ انشائیہ، اچھا۔ مزاحیہ خاکے، واہ۔ مزاحیہ مضمون، تمام اصناف کوں تساں اکٹھا کرو۔ کوشش کیتی۔ اکٹھا کرو۔ اچھا، کیونکہ ہک تاں اے ہے، ݙوجھا بلکہ تہاݙے ایں حوالے نال میری نظر وچ گزری، اتھاں سنبل قریشی ہوندے ہن۔ ہاں۔ انہاں دی ہک جلیبی۔ جلیبی، ہک نا چینی۔ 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 ہاں، او وی تہاݙے ایندے وچ۔ جی ہاں، او سارے اساں کولے پڑھدے ہاسے ماڈل سکول وچ، اتھاں آندے ہن، آندے ہن او وی اتھاں۔ ہاں، جی۔ کݙے کݙے، جی ہاں، اساں او وی۔ ایندے علاوہ اڄ کل ہک ساݙے دوست ہن، ایڈیشنل سیکرٹری ہن، ٻہوں وݙے بیوروکریٹ ہن۔ انہیں وی ہک، انہیں دا مضمون وی ہک کھڑے پٹکا دے ناں نال۔ اچھا، اچھا۔ پٹکا۔ اوندے تے انہیں مزاحیہ سرائیکی مضمون لکھا ہئی۔ ارشد منظور بزدار۔ ٹھیک ہے۔ تے ایندے علاوہ جیڑھا میں ݙسیندا پیام کہ ہک تاں سارا اے ہے کہ بھئی سرائیکی مزاحیہ ادب جیڑھا رلدا پئے، ایکوں کلیکٹ کر کے کیویں اکٹھا کر کے۔ ٹھیک ہے۔ ݙوجھا اے ہے کہ سرائیکی دے بارے ہک عام تاثر اے ہے کہ اے صرف نوحہ دی زبان ہے۔ ہاں۔ اے صرف مرثیہ دی زبان ہے۔ جی ہاں۔ اے صرف ݙکھ دی زبان ہے۔ اے صرف کراہ اور ایویں کوک دی زبان ہے۔ جی۔ ایویں نہیں ہے۔ ایں کنے کوئی شک نہیں کہ درد تاں اوندے چ ہے۔ جتنی سوز، جتنا گداز، جتنا ݙکھ سرائیکی زبان چ اتنا کہیں نہیں۔ اے ول ہک علیحدہ ٹاپک ہے، جیندے تے بڑی طویل گفتگو کیتی ونڄ سڳدی ہے۔ انشاءاللہ پروگرام ٻئے وی لیکن اساں اے وی ݙسݨ چاہندے ہیں کہ سرائیکی صرف ݙکھ دی زبان نہیں، ہاں۔ اے مکمل زبان ہے۔ مکمل زبان ہے۔ اور مکمل زبان ہووݨ واسطے اساں اے ݙسݨا ہا کہ بھئی سرائیکی ادب دے وچ نثر وچ، ہاں، وی لکھا ویندا پئے اور مزاحیہ لکھا ویندا پئے۔ صحیح ہے۔ سرائیکی نظم وچ وی مزاحیہ لکھا ویندا۔ جی۔ ایویں مطلب ہے، کہاوتاں وی ہن، بڑا مطلب ایسا مزاحیہ قسم دا، انہاں کوں اساں کوشش کیتی اوندے اکٹھا کرݨ۔ اے ہے سارا سرت دے حوالے جے تساں فرمیندے پئے ہاوے، تاں اے اساں کم کیتا۔ اچھا، سرائیکی دے حوالے نال اساں ݙیکھوں تاں میرے خیال وچ جامعات وچ اے اسلامیہ یونیورسٹی بہاولپور وچ ہی، جی، ایندا سبجیکٹ پڑھایا ویندے اور ایندا ہݨ گومل یونیورسٹی ڈیرہ اسماعیل خان وی ہے۔ ہاں، زکریا یونیورسٹی وچ ہی پروگرام۔ اور ہݨ تاں اتھاں وی تقریباً شروع تھیندے آندن، کالجاں وچ وی آپشنل دے طور تے اتھاں ڈگری کالج وچ وی ہے۔ جی، بالکل۔ تاں میں سمجھدا کہ ہݨ تاں بہت سارا کم پیا تھیندے۔ کوئی شک نہیں۔ تے اور ایندے وچ ناول، افسانے اور ہݨ تاں بہت سارا کم ایں حوالے نال۔ ول جیڑھی سوہݨی ڳالھ ہے نا سئیں، ہک زمانہ او ہا جیلے اردو دے وچ، جی، اردو دے وچ شاعرات کوں مطلب ہے کوئی گنجائش کائے نہیں انہاں کوں لکھݨ دی، مطلب اگر کوئی لکھدا وی ہے تاں بڑا مطلب ہے اتنا غیر مؤثر لکھدے ہن کہ جتھاں انہاں دا ناں نہ آوے۔ جی۔ شاعرات اردو ہے۔ لیکن ہݨ جیڑھی ڳالھ ہے، جیڑھی تساں فرمیندے پئے ہو، اے بڑی خوش آئند ڳالھ ہے کہ سرائیکی وچ ساݙے شاعرات وی بڑا خوبصورت شاعر۔ خوبصورت ہن۔ اے بڑی ساݙی زبان دے ودھارے دا باعث تھیندا پئے کہ بھئی ایندے وچ اساں ادبی حوالے نال یا ریسرچ دے حوالے نال ساݙے ٻالڑیاں ایم اے کریندیاں پئے۔ شاہین ڈیروی ہے، شاہین ڈیروی ہے، بڑا اچھا ناں ہے۔ اے بہت سارے ساݙے اتھاں بہاولپور دے بہت سارے لوگ ہن پئے۔ اتھاں مظفر گڑھ دی ہے، ساݙی اپݨا شاہدہ وفا علوی صاحبہ ہن۔ بہت سارے ساݙے او سوہݨا لکھیندی پئین۔ ایویں ساݙے ہݨ تل وسیب وچ ہی کافی لکھیندے پئین۔ اچھا، جیڑھا ہݨ سرت تساں آہدے پئے ہاوے نا سئیں، میں بنیادی طور دے اتے، عمر علی بلوچ ہک رسالہ کڈھدے ہن سرائیکی ادب ملتان توں۔ جی، جی۔ بنیادی طور تے میں انہاں کنے متاثر تھیوم۔ اچھا۔ اور اوں رسالے دا وی میں نمائندہ ہامی۔ اچھا۔ جیویں میں کالج لائف وچ ہامی۔ جی، جی۔ تاں انہاں میکوں لیے وچ اپݨا نمائندہ بݨایا ہے۔ جی، جی۔ اچھا سئیں، ہݨ دوستاں دی فرمائش آندی پئی ہے کہ اساں انتظار ہی ٻیٹھے ہیں، کوئی ساکوں رنگ اپݨے کلام دا وی سݨواؤ۔ ہاں۔ جی، جی۔ مارکا، پہلی ڳالھ تاں ہک اے ہے کہ او جیڑھا بندہ 60 ٹپ ونڄے نا سئیں، سٹھیا ویندے۔ پچھے اسی سٹھیا۔ مزے دی ڳالھ ہے کہ جیلے میں سٹوڈیو آوݨ لڳا، جی، جی۔ یعنی کتنی خوبصورت ڳالھ ہے، میں اپݨا دیوان گھر بھل آیا۔ اچھا، خیر، جیڑھا یاد ہے۔ جیڑھا کوئی تھوڑا یاد ہے، میں معافی چاہساں۔ بسم اللہ سئیں۔ تے اچھا، ول ساݙے تے ہݨ نانی ویڑا ہے نا سئیں۔ جی ہاں۔ تو انشاءاللہ ولا حاضری ݙیسوں۔ انشاءاللہ کٹھے ہیں، وت ٻیا پروگرام کریسوں، کوئی ہک پروگرام کرنے اساں تہاݙے نال۔ جی سئیں۔ او آئی کہ جاپان دے وچ ہک ادب تخلیق کیتا ویندے جاپانی زبان وچ۔ جی ہاں، ہائیکو۔ اوکوں ہائیکو۔ ہائیکو دے جیڑھا ماڈل ہے، او ہے کہ ݙو پورا لائناں ہم وزن، جی، جی۔ تریجھی ادھی، یعنی کہ اڈھائی گھرا سمجھ گھنو۔ ہاں۔ ہائیکو۔ ساݙے سرائیکی دانشور ہیں، اوندے کوشش کیتی ہے، اوہی کوں اپݨی سرائیکی کنورٹ کر کے، اوہی پیٹرن دے اتے لکھݨ، اوکوں ہائیکو دے بجائے اڳوں سرائیکو دا ناں ݙتا۔ بسم اللہ سئیں۔ تے میں ہک سرائیکو پیش کرینداں کہ جی، جی۔ ساݙا ہیرو راجہ داہر، واہ۔ نہ رنجیت سنگھ۔ واہ۔ ساݙا ہیرو راجہ داہر۔ راجہ داہر، نہ رنجیت سنگھ۔ کل وی پیر فریدݨ سائیں، اڄ وی پیر فرید، بس اوندے زر خرید۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ سرائیکو ہے۔ تے ٻیا ہک ایویں رباعی میکوں یاد آندی پئی کہ بھئی اکثر ادب دے وچ یا ادب دے لوکیں دا ایک پتہ نہیں المیہ ہے یا خاص ایک تاثر اور انہاں مزاج ہے کہ دسمبر انہاں اتے بالکل ایویں مطلب ہے فطری ہک شاعری تھیوݨ پئے ویندی ہے۔ واردات قلبی تھیوݨ پئے ڳئی تے بلکہ کجھ لوگ تے ایکوں ایویں مقصد ہے، او گھندے وی ہن کہ مذاق ہی پئے، ہݨ دسمبر لڳ ڳئے تے بس ہݨ رواٹ شروع تھی ڳئی۔ قاصد آ ونڄ یار کوں آکھیں تاں یار تاں سخت بیمار ہے۔ جی، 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 جی۔ تے خیر، عطا کرو۔ او حوالے نال ایویں دسمبر اچ ہی میکوں کوئی پر پرار دی نویں رباعی یاد آندی پئی ہے۔ جی، جی، عطا ہو۔ کہ ویندا سال وی ہا نہ ڳیا۔ ہاں۔ ویندا سال وی ہا نہ ڳیا، آندا سال ہجر دا پڑ ہے۔ واہ۔ ویندا سال وی ہا نہ ڳیا، آندا سال وی۔ آندا سال ہجر دا پڑ ہے۔ آندے ویندے ݙو پڑاں وچ۔ ہاں، ہاں۔ چنگ چنگ تھی کے ڈھاندے ویندوں۔ بہت اچھے۔ دزک تھی کے اݙدے ویندوں۔ زبردست۔ اے کوئی مطلب انسان دی انت آکھوں یا اوندا ناپائیدی۔ جی۔ کہ ہر شے ایویں ختم تھیندی پئی ہے۔ ایہو ہک وقت ہوندے، ہک سال ویندے، ہک آندے، انہاں دے درمیان اے سارا کجھ چلدا پئے اور انسان اپݨے انت دو ویندا پئے۔ نمرہ زیدی صاحب ہن، تہاݙے کلام کوں پسند کیتے نے۔ سائیں، محبتاں، محبتاں۔ خوبصورت پروگرام سائیں آہدن۔ جی سائیں۔ باقی جہاں تک لکھ پڑھ دی ڳالھ ہے، میں اپݨا کلام ݙوہڑا بھی کریندا پیاں۔ ݙوہڑے تے میں اڄاں طبع آزمائی کائنی کیتی۔ اچھا، غزل۔ میں اے ڳالھ تے قائل ہاں کہ ݙوہڑا جیڑھا بندہ ہݨ لکھسی، ہاں۔ جیڑھا لکھسی، جیجھا سوہݨا لکھسی، ہاں۔ او طارق صاحب دی چھتری ہیٹھوں لکھسی۔ بالکل ایویں ہے۔ اوندے امام ہن او۔ اوندے امام۔ میں جیویں ݙوہڑا اقبال سوکڑی غزل دے امام۔ ہاں۔ ہاں۔ تاں کجھ چیزاں ہوندیاں، او کوئی انہاں دے ناویں تھی ویندیاں۔ ناویں تھی۔ اور میں اکثر ایک ڳالھ کریندا رہ وینداں کہ بھئی وݙے وݙے فنکار، وݙے وݙے لوگ، وݙے وݙے گائک، میݙے عشق وی توں، میݙے یار وی توں، ہاں۔ بڑی مشہور کافی ہے خواجہ سائیں دی۔ ڳاندن۔ جیجھا سوہݨا ڳاون، اے کافی صرف پٹھاݨے خان دا ناں ہے، بس۔ ایویں۔ اوندا ناں ہے۔ ایویں۔ ایویں ݙوہڑا جیڑھا ہے نا سائیں، او طارق صاحب دا ناں ہے۔ ایویں۔ غزل سوکڑی صاحب دا ناں ہے۔ جی۔ گیت سارے ابھے دے ناں ہے، میانوالی، میانوالی، ہاں۔ بکھر، بکھر۔ سارا ابھا علاقہ جیڑھا ہے۔ جی۔ کیا بات ہے بھائی۔ اور عطاء اللہ نے ایکوں ٹھمکا ہے، اے سرائیکی۔ او نے تاں خیر کمال کیتے۔ اوندی ایک وجہ، خیر، او بہت سارے بعد دی ڳالھ ہی کریسوں۔ کہ عطاء اللہ نے کوئی ایک ٻیا رنگ کوئی سݨواؤ۔ تے او میں ایک ڳالھ سݨویندا پیا ہم کہ ہائے، ہائے، ہائے۔ سرائیکی حوالے دے نال میں اصل جیڑھی ڳالھ کرݨ چاہندا پیا ہم، جی۔ سارے جیڑھے لینڈ سکیپ ہے اتھوں والا۔ جی ہاں۔ او بس خاص طور تے سارے تھل دا اور دمان دا۔ جی ہاں۔ ایندے وچ ہک سارا ایں وسیب دا درخت ہے، او پیلھوں۔ پیلھوں۔ ہاں۔ اشو لال سائیں، باقی سارے دوست، سارے لشاری صاحب، رفیق لشاری صاحب، جی۔ چبارے والے، تے ٻئے سارے دوست۔ انوار احمد تاں پورا اے رسالہ پیلھوں تے کڈھا۔ پیلھوں۔ اچھا، اے سارے دوست جون دے وچ باقاعدہ ڄال منوتی، ڄال منوتی ہک پروگرام کریندے ہن اتھاں چبارے دے نال ہک ٻہوں وݙا ٹٻا، ٹٻے دے اتے جیڑھا ہے نا سائیں، مزار خان تے مزار خان تے ہیر دی مݨ دا ناں رکھا ہویا ہے۔ تے اتھے پروگرام جیندے وچ موسیقی وی پروانہ صاحب آوݨا، اے سارے۔ اچھا، ہݨ ارمان دی ڳالھ ہے کہ میں پچھلے ݙیہاڑے میں لاہور ویندا پیا، میں ادھر گزرا۔ ہاں۔ باقی سڄݨیں واسطے، دوستیں واسطے، متراں واسطے، اپݨے وسیبیاں واسطے میری ہکو پیغام ہے کہ چاہے او نوجوان میرے بھرا ہن، میرے بھیݨیں ہن، میرے ٻال ہن، جو ہن، کہ اپݨے وسیب نال، اپݨی زبان نال، اپݨی مٹی نال جڑ کے رہو بس۔ ہاں۔ جیندا پیر پٹیا ڳئے، او نہیں بچیا۔ بالکل ایویں۔ ایندے وچ کوئی تخصیص کائے نہیں کہ تساں سرائیکی وے۔ ہاں، ایندے کوئی تخصیص کائے نہیں کہ زبان نال وی ہے، جیڑھے خطے نال وی جیڑھے خطے نال وی ہے۔ اے تہاݙے جیوݨ دا جیڑھا، مطلب، ہک انگ ہے یا جیوݨ دا ہک اصول ہے۔ ہاں۔ او صرف محض ایہو ہکو ہی وے۔ ماں ٻولی۔ پیر اپݨی مٹی کنے نہ پٹو، اپݨی زمین کنے نہ پٹو، اپݨے وسیب کنے، دھرتی نال۔ دھرتی دے نال ٹچ۔ تساں امریکہ وچ ہیوے، تہاݙی جڑت دھرتی ہے۔ ہاں۔ تساں روس وچ ہیوے، تساں چائنا وچ ہیوے۔ مطلب، میں تو بڑی خوشی تھیندی ہے کہ چائنا دے وچ کوئی دوست وسیب او ولاگنگ کریندن۔ ہاں۔ اور او سرائیکی وچ کریندن۔ واہ واہ۔ اور سرائیکی وچ کرݨ نال میں سمجھدا کہ اگر اردو یا مقصد ہے کوئی ٻئی زبان ہے، چونکہ سرائیکی انہاں دی مادری زبان ہے۔ اگر ایندے علاوہ کوئی ٻئی زبان وچ کرے نا، ہاں، تو انہاں کوں کوئی نہ سنڄاݨے ہا، یا شاید اتنی انہاں کوں پذیرائی نہ ملے ہا، ہاں، جیڑھی او اپݨی زبان وچ کر کے کرے۔ جی، جی۔ تے اے قدرتی ڳالھ ہے۔ بھل تساں اپݨی زبان وچ، جیڑھی تہاݙی ماں ٻولی ہے، جیڑھی تہاݙی، مطلب، گھر وچ ٻولی ویندی ہے زبان، کوشش کرو اوہا زبان ٻولو گھر وچ وی جیڑھی تہاݙی مادری زبان ہے۔ جی۔ اور اپݨی زبان نال جڑے رہو۔ باقی تساں سارے دوست بہت محبتاں اتے ساݙے ٹوٹا پھوٹا ڳالھیں تساں برداشت کیتن، سݨین، پسند کیتن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ ساکوں تس بہت ساری ہے، مزید وی تہاݙے نال ہک پروگرام کریسوں، کئی پروگرام کریسوں۔ تے ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسوں موکل۔ اللہ سوہݨے دی امان۔